وتی زندگوں بتگاں بدگشے وتی زندگوں بتگاں بدگشے وتی اندرا من درآمد گشے بتا مشک ویران چو سنگیں بتا نیا مردمِ من ترا پد گشے زدگ دل کپوتیں نجنت بالیم کتگ وہد تیران یک زد گشے تی پرکیفیں زیبایی ورکتیں کہ پٹینت بینگ منی ند گشے میں راستی چراغا بلیت سے اشکاں میں پشتا تو دروگیں ابر کد گشے سراج تو چھپیمی گنوکی کہ زرہ زمان کنواں کاغد گشے